سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبزعكم كبرى سمعتنا نلومي 17 تحساس كل تشحن إسرائيل حمشتل زدنا لكم تينات شعيب قربي فلما جن أرستاتو ترامب قبل هجرات أفريقيا توسخ قدام قشة أمبيرو ودبت عنا عالم اللي ما صرتي سرحتنيات عنا أب السودان كونينو أب كتما مقالشو لعل سقات ستة الشباب كمزلو تقليتو بقبلات كوينات استخصصة بوليتيكانيا ديمقراطية ريبابليك كونغو ن30 عامت مأسرتي تفريدو قبطن تشاينان أب قداي قازان عرق السودان زتين بريزيدنت أمريكا دونالد ترامب قبل على حمشت هاجرات أفريقيا توسخ قدام قشة خمزة مبرة أهبراوين معكنات زيما حابرن أتي بريزيدنت أبرئستي أبز حلف ورح السنة زفرملو زيقاتات 10 هاجراتنا أمريكا خياتو زخل كل حدش حقي وتوسخ قدا أمبيرو زلو بمسرة توسانين زيقاتات بوركينا فاسو مالي نيجر دبوب سودان سوريان كم اون نوننتي باسبورت من محدار فلسطين ملو قدا مقشاه قبر اللهم مخانو تحابيرو الله تنك المحجي بخفيل اقدا تغير لهم زنبره لاوسن سيراليون ون نابزرزر ملو اقدا تسغاغيرنا لوا نيجيريا تنزانيا زيمبابوي حويسو خبكالوت 10 هاجرات نزمصو تغعست دما كفيل قدا نبير لهم الله وايت هاوس اتقدب دحنت امريكا المحلاو زحجز حدش تسقمتታት نموساد زعلم مخانون كاب حد طرق 2026 جميرو اب قبر 5 وعلن افليطلو سبا سلطان أمريكا اتسقمتي أبوطا هاجرات بزلو دخوم سرعة مرمرة استرفاف مخانو بمتقاس لعل استفقد الكان فيزيا معالتي مصناح زيت أمام السيفيلاوي مزاقبتي بلشولنا قبر شبراوي نتفتاتن استسقو زيقاتات مقبال متحببار مهلاون مخنياتتي زوسد زلو سقمت مخانو حابيروم إيرترا مستن زيقاتاتن لو أمريكا خياتو ملو اقدا استقبرلن 10 هاجرات مالتون أفغانستان ميانمار تشاد كونغو برازافيل إكواتوريال غيني هايتي إيران ليبيا صوماليا سودان يمن تزرزيرات تركب زيقاتات بوروندي كوبا توغو تركمانستان فنزويلا ون كفيل اقدا تنبير لومالو وايت هاوس تنبز سقمتي استهاسي هاجرات اب محدار منت مس سبمزي إميغريشن أمريكا زهلون مكفال حبريتان تأمن زلو من محياش كساب زرقي اتقدا بكقصل مخانو قليتو اتقدا حقاويان تقاوم تنبرتي هلوات وننت فيزا دبلوماسينياتات وي اب عبيت اهقراوي وددرات استاتفو سبورتانياتات اي ملكتن نهاجراوي ربحات أمريكا خمسة قلقلو أب زحسبو قديات دما محرتكو وهاب كم زخل سبا سلطان تهاجر قليت حايلتات قلتوف دقف أبزو قوطات أروون يالا زبهال بوتا سودان سرحتنياتات تعنا سيفيلاتن بحايل تأسيرهم كم زلو حلافي ودب تعنا عالم دكتور تيدروس على حدا من مربب حكايم سودان بمتقاس قليتو اتوم اسرات اب صبيبن تعنا زي بلون كونتات تحيزوم كم زلو لبدا حمامات ينصلالوم كم زلون دكتور تيدروس التحساسيبو دكتور تيدروس الحانوم ب16 تحساس اب اكس اب زسفرو مغلطي لعلي 7 سرحتنياتات كنكن تعنا استات 5000 سلاماوين سبات بحيل تاثيرهم كم زلون اقالعو اتما اسرتي ذا تحساسيبي زبله تتكال سرحتنياتات تعنا سيفيلاتن كل جزء كحلو لهم دحر مبال اتم تأثيرهم زلو خا بو حسن بزي كلمة خونتن كفتحو نتوعيلو ابز عامات اب سودان نخنكنت عنا على ما غيرو سوسان حمشت المتقعتات كم استخايدن كم صعبين وخا 1627 كم زموتن ودبت عنا عالم افليطو أبرئ سختما صومال مقادشو أبزر كما وسنت تكالات منقستي متقعة خفتسامي زبل سلياوي حبريتا تختيلو أبتخبابي العلس قاعد ستا سفينو مهلاو بايدوان أونلاين لومي 10 شعات تحساس حبيرو اتي أبز حلفو 48 ساعات زوت سلياوي متنققتا عطوقات الشباب أهقراوي معرفو نفرتي اتهاجر هوتيلات كم مأخل مرجع زقلقلو أبيات تمرتي كم اون كالوت اقدستي تحت قرص يزركبو استراتيجيكاوين بوتاتات علامه بمقبار استواددن استحلالخن متقعت خوطنو خمز خلو يحبر النازي سعيبو املا اتا ختما حلوات صتا خطناخر منغست زعزز خوينو اب اقدستي استبهلو منقساقسي مسمرات تدرابي مفتش نقطات تتخيلهم فولي تفتش مكاين ككايد جميل الله اتي درجة سقات قدم حجي خابز ترى فريز بلا مخانو زحبر خوينو
ሓያሎ ዲፕሎማሰኛታት ካልኦት ሃገራት በዚ ሰጊኦም ካብ ኣብያተ ጽሕፈታቶም ሰራሕተኛታት ብምቕናስ ካብቲ ሃገር ከም ዝወፁ ይገብሩ ኣለዉ። ብኻልእ ወገን ጉጅለ አልሸባብ ካልኣይ ቪድዮ ናይቲ ኣሲርዎ ዘሎ ብውድብ ሕቡራት ሃገራት ዝተቖፅረ ዩክሬናዊ ፓይሎት ሄሊኮፕተር ካፒቴን ኣሌክሳንደር አለኒክ ዘርጊሑ። እቲ ካፒቴን ኣብ ወርሒ ጥሪ 2024 እቲ ሒዝዋ ዝነበረ ሄሊኮፕተር ብዘጋጠመ ቴክኒካዊ ፀገም ኣብ ከባቢ ጋልጋዱድ ክትዓልብ ድሕሪ ምግዳድ ዝተታሕዘ እዩ። ኣብቲ ቪድዮ ካፒቴን አለኒክ ናብ ፕሬዚደንት ዩክሬን ቭላድሚር ዘለንስኪን ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬዝን ናይ ኣፍትሑኒ ጻውዒት ኣቕሪቡ ህዝቢ ዩክሬን ድማ ምትሕግጋዝ ከርኢን ንናጽነቱ ክጣበቕን ብተወሳኺ ጸዊዑ። ሕቡራት ሃገራትን ሰበስልጣን ዩክሬንን ብዛዕባ እዚ ካልኣይ ዝተዘርግሐ ቪድዮ ዛጊድ ርእይቶ ኣይሃቡን ዘለዉ። ቤት ፍርዲ ፈረንሳ ብገበን ኩናት ንዝተኸሰሰ ፖለቲከኛ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ነበር ሮጀር ሉምባላ ብ30 ዓመት ማእሰርቲ ክቕጻዕ ከም ዝፈረደ ቢቢሲ ብ16 ታሕሳስ ሓቢሩ። ሮጀር ሉምባላ መራሒ ናይቲ ብዩጋንዳ ዝድገፍ ተቃወምቲ ምንቅስቓስ ዝነበረ ኮይኑ ቅድሚ 20 ዓመት ኣብ እዋን ካልኣይ ኩናት ኮንጎ ኣብ ዝተፈጸመ ገበናት አንጻር ሰብኣውነት ተሓባባሪ ብምዃን ገበነኛ ኮይኑ ብምርካቡ እዩ ንማእሰርቲ ተፈሪዱ ዘሎ። ንሱ ጃምላዊ ቅትለት ጾታዊ ዓመፅን ግልያነትን ዝርከብዎም ግፍዕታት ብምፍጻም ቅድሚ 5 ዓመት ኣብ ፈረንሳ ኣብ ቀይዲ ኣትዩ ምጽንሑ ይፍለጥ። እቲ ወዲ 67 ዓመት ገበነኛ ኣብቲ ካብ 2003 ክሳብ 2005 ዝነበረ መሰጋገሪ መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ሚኒስተር ዝነበረ እዩ። ድሕሪ ሓያሎ ዓመታት መንግስቲ ኮንጎ ነቲ ኣብዚ እዋን እዚ ኣብ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዝቃለስ ዘሎ ምንቅስቓስ ተቃውሞ M23 ደጊፉ ብዝብል ናይ ማእሰርቲ ትእዛዝ ምስ ኣውፅአሉ ናብ ፈረንሳ ክሃልድም ከም ዝተገደደ እዩ ዝንገረሉ። ንሕጋውነት ናይቲ ቤት ፍርዲ ክነፅጎ ዝፀንሐ ሮጀር ሉምባላ ዋላ እኳ ኣብቲ ብሶኒ 15 ታሕሳስ ዝተሰላሰለ መስርሕ ቤት ፍርዲ እንተቐረበ ቅድሚኡ ግና ከይተሳተፈ ምፅንሑ ይግለጽ። ጉጅለታት ተጠባቕቲ ሰብኣዊ መሰላት ነቲ ፍርዲ ኣብ ሓደ ካብቶም ኣብ ኣፍሪቃ ቀተልቲ ዝኾኑ ግጭታት ዝተፈጸመ ግፍዕታት ተሓታትነት ዘረጋግጽ ፍሉይ ስጉምቲ ክብሉ ኣመጒሶሞ። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ግብፂ ባድር ዓብደላጢ ምስ ቻይናዊ መዘንኡ ዋንግዩ ብ16 ታሕሳስ ብቴሌፎን ኣብ ዝገበርዎ ዘተ ኣብ ጉዳይ ነባሪ ፍታሕ ቃዛን መስርሕ ሰላም ሱዳንን ዘትዮም። ንቃዛ ኣብ ዝምልከት ካልኣይ መድረኽ ስምምዕ ሰላም ሻርም ኤል ሼኽ ብዕቱብ ክቕፅል ነባሪ ስምምዕ ተኽሲ ደው ምባል ክግበር ከምኡውን ሰብኣዊ ሓገዛት ብዘይ ዕንቅፋት ክኣቱ ኣብ ዝብሉ ነጥብታት ከም ዝተሰማምዑ ተገሊጹ። ብተወሳኺ በዓል መዚ ፍልስጤም ኣብ ቃዛ ስርሑ ዳግማይ ንምጅማር መንገዲ ንክኽፈት ንዝግበር ጻውዒት ብኣግኡ ናይ ምሕዋይን ዳግመ ህንፀትን ደገፍ ክግበር ጻውዒት ኣቕሪቦም። ዋንግ ኣብቲ ኣጋጣሚ ድሕሪ ግጭት ኣብ ቃዛ ዝካየድ ምሕደራ ምስ ኩሉ መዳዊ ፍታሕ ጉዳይ ፍልስጤም ተተሓሒዙ ክሕሰበሉ ኣለዎ ኢሉ ቀፂሉ ፍልስጤማውያን ንፍልስጤም የመሓድሩ ዝብል መትከል ክኽበር ኣለዎ። መጻኢ ዕጫን ቃዛ ኣብ ኢድ ህዝቢ ፍልስጤም ባዕሉ ክጸንሕ ኣለዎ ኢሉ። ካልኣይ ድምፂ ሃገራት ዓረብ ብሓቂ ክስማዕን ተረአን ብኣድማዒ መንገዲ ክረአን ኣለዎ ኢሉ። ሳልሳይ ኣብ ፍልስጤም እቲ ስምምዕ ክልተ ሃገራት ዝብል ክድገፍን ክትፀዓረሉን ኣለዎ ኢሉ። እዚ ድማ ምስቲ ናፃ ሃገራውነት ፍልስጤም ንምርግጋፅ ዝብል ዕላማ ዝተኣሳሰር ክኸውን ከም ዘለዎ ኣረጋጊፁ። ክልቲአን ሃገራት ኣብ ድሕሪ ግጭት ኣብ ዳግመ ህንፀት ፍልስጤም እጃመን ከበርክታ ተሰማሚዐን። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲኦም ሚኒስትራት ብዛዕባ ኣብ ሱዳን ዘሎ ግጭት እውን ዘትዮም እዮም። ዓብደላጢ ሃገሩ ናብ ኩሉ መድያዊ ተኽሲ ደው ምባል ዝመርሕ ሰብኣዊ ዕርቂ ክትገብር ዘቐረበቶ ጻውዒት ደጊሙ ኣረጋጊፁ። ከምኡውን ጎኒ ጎኒ ምቕራብ ውሑስ መስመራትን ኣወሃህባ ሓገዝ ክህሉ ጸዊዑ። ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዘደለናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም።